پاڻي کڻي هنيو. اهو ڪير هو جيڪو شرارت به ڪري ويو ۽ منهنجو ٿيلهو به چورائي ويو. پڄ پڄ موڳا. پڪڙو پڪڙو ڏينهن ڏٺي جو چوري چوري ڙي چوري چور ڪري ويو مانجو ٿيلهو چورائي ويو. پڄ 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 پڄ. اڙي گنجا بيهه تون صحيح نڀاڳا ايڏي گرمي ۾ واڪ ڪرين ٿو. پگهر ته ڏس پٺي. نڀاڳا ڪنهن جا جا هي پگهر ناهي همراهه مون کي پاڻي هڻي ويو آ. ابو پاڻي هنيو اٿئي نه ڪهڙو مٽي جو ٻک ٻوٿ ۾ هنيو اٿئي. ڇڙو پاڻي ڪونهي سهيو منهنجو ٿيلهو چورائي ڀڄي ويو آ مان فون تي ڳالهايان پيو. ٿيلهو به کڻي ويو؟ ها نه شڪر ٿيو موبائل ڪونه کسيائين مانجي کيسي ۾ آ. اڙي پوء هاڻي؟ هاڻي يار ڪهڙي طرف ويو آ اهو همراهه. ٽوپي پاتل هيس؟ ٽوپي پاتل هيس لاٽو مهانڊري هيو. هو هيڏي ويو ٿي سڌو ڀڄندو. نيرا ڪپڙا هيس. ها ٿيلهو به هيس. پوء پڪ اهو ان پاسي ويو آ مان ڪڙ لڳانس ٿو. مهرباني ڏاٽو جي وڏي مهرباني. من ٿيلهو ملي پوي ته پوء ڀت جو خريد ڪندو سائين پوء اينجائين. ها ايندم ايندم سائين مان فيملي سميت ايندم. او اهو وڃي ٿو. وو ڀئو پينجائين پينجائين منهنجو ٿيلهو ڏني وڃ. ائين نه وڃ ٻلي ائين نه. مهرباني ڪر ان ۾ منهنجو قيمتي سامان آ مون کي ٿيلهو ڏي. ڪهڙو قيمتي سامان ٿي؟ ڇا ٿي ان ٿيلهي ۾؟ ڀڄي وڃ ٿيلهو ڪونه ڏيندومانء. ادا ان ٿيلهي ۾ منهنجي ڏاڏي مرحوم جو فوٽو آ ۽ ان جا ڪپڙا آهن. جي موبائل آن پئسا توکي کپين نه منهنجي کيسي ۾ آهن. ڀئو هي وٺ پئسا ۽ موبائل. هن ۾ ولي پلاڻا ڪپڙا ڪلالي جا. قيمتي سامان فوٽو اٿس. مان سمجهيم هن ۾ وڏا پئسا هوندا. پئسا ۽ موبائل ڏي ٿو. ائين ڪلان ٿو ٿيلهو ڏيانس ٿو اهي پئسا ۽ موبائل وٺانس ٿو. بيهه بيهه اتي بيهه مان اچان ٿو اتي بيهه. هي وٺ پنهنجو ٿيلهو ڪڍ ڏاڏي جو فوٽون هاڻي مان کي ڏي پئسا ۽ موبائل. ها ها مان ڏاڏي مرحوم جي نشاني ڪڍان ٿو فوٽو. ڪهڙي کيسي ۾ رکيو هوم. هي مان مٿي تي پوتي ڪندو آهيان نه پوء ڏاڏي مرحوم جو تصوير پوء مان ڏسندو آهيان. ها پٽ هاڻي تون ڦاسي وئين آهين نه سڌي راهه تي. هي بين هي بين مان جنهن مهل وڄايم نه هي جهتن ۾ جاڏان ڪاڏان نانگ نڪري ايندا توکي ڏنگ هڻندا. الائي يار ائين نه ڪل مانکي ڏنگن کان ڀؤ ٿيندو ٿي متان کائي وڃن. کائي وڃن ڀؤ ٿيندو ٿي ۽ اتان مانجو ٿيلهو چوچرو آيو هئي. نه ڪل يار ائين نه ڪل نه وڄائينجانء نانگ نڪلي ايندا. مان هي بين وڄايان ٿو جاڏان ڪاڏان نانگ نڪرڻ جي شروعات ڪرڻ ڏيندا مان ڪهڙي طرف ڏانهن بين وڄايان هي وڏو جهتو آ ايڏانهن وڄايان. هل ائين نه ڪل يار ائين نه ڪل توکي جيڪي شيء کپي. مان ڏيان ٿو، نانگ نڪلي ايندا کائي ويندا، مان کي ڀؤ ٿيندو آهي نانگن کان. اڇا، جيڪو ڪجهه چوانء کيسي مان ڪڍي منهنجي حوالي ڪندين؟ ها بلڪل بلڪل نه، بس هي نه وڄائي نانگ نه نڪلي اچن. چلو مان بين ڪونه ٿو وڄايان، وارو ڪر کيسي مان جيڪي به پئسا پيا ٿي يا موبائل ٽچ پئي ٿي منهنجي حوالي ڪر. هي وٺ هي مانجو موبائل فون ٿي. ٻيو ڪجهه؟ هي تنهنجو موبائل فون. ها يار، مون وارو ته مون ڏي وسري ويو. ٻيا کيسي ۾ ڪهڙا پئسا پيا؟ ٻيو بس ڪجهه ڪونهي، گوتا خالي آهن. بس اهو هڪڙو ٽچ موبائل آ. ها. رڳو بس سڃو ڪنگال آن. هاڻي مان بين وڄايان؟ نه نه مهرباني. ڀڄ ڀڄ. واهه جي بين جو ڪمال آ. هاڻي ٽچ موبائل به منهنجي حوالي ٿي ويو. موڳي جي مار خبر نه چار. ايو ري ما.